ਫਕੀਰ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੇ ਤੇ ਬੜਾ ਵੱਡਾ ਦਾਕਰ ਹੈ ਜਿਹੜਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਗੁਲਾਮ ਅਬਾਸ ਇਹਨਾਂ ਨਾਲ ਇਹ ਬੜਾ ਦਾਕਰ ਹੈ ਔਰ ਤਾਂ ਕੁਝ ਤਕਰੀਬਨ 40-45 ਮਿੰਟ ਮਜਲਿਸ ਪੜ੍ਹ ਸਕਦੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਔਰ ਬੜੀ ਸੋਹਣੀ ਮਜਲਿਸ ਪੜ੍ਹ ਸਕਦੇ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਖਾਲਕ ਤਕ ਵਾ ਬਾਦ ਤੇ ਸ਼ਾਦ ਰੱਖੇ ਮੇਰੇ ਭਾਈ ਦੀ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਫਰਮਾਵੇ ਸੈਦ ਇਮਰਾਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦੀ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਫਰਮਾਵੇ ਇਹਨਾਂ ਦੇ ਭਾਈਆਂ ਦੀ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਫਰਮਾਵੇ ਪਰਦੇਸ ਜਰਾਨਨ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਹਮੇਸ਼ਾ ਆਪਣੀ ਹਿਫਜ਼ੋ ਅਮਾਨ ਚ ਰੱਖੇ ਮੈਂ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਗਦਾਗਰ ਹਾਜ਼ਰ ਖਿਦਮਤ ਆ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਮੇਰੇ ਭਾਈਆਂ ਦੀ ਮਿਜ਼ਾਜ ਬਿਹਤਰ ਹੈ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿੰਦਾ ਔਰ ਸਲਾਮਤ ਰਹੋ ਇੱਕ ਕਤਾ ਖੂਬਸੂਰਤ ਕਤਾ ਜਨਾਬ ਦੀ ਨਜ਼ਰ ਕਰੇ ਨਾ ਭਾਈ ਦੀ ਮਜਲਿਸ ਦੀ ਇਬਤਦਾ ਖੂਬਸੂਰਤ ਮਜਮਾ ਖੂਬਸੂਰਤ ਜ਼ਿਕਰ ਖੂਬਸੂਰਤ ਕਤਾ ਅਸੂਲ ਦੀਨ ਹੈ ਕਿਆ ਕਿਆ ਰਸੂਲ ਸੇ ਪੁੱਛੋ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਅਸੂਲ ਦੀਨ ਹੈ ਕਿਆ ਕਿਆ ਰਸੂਲ ਸੇ ਪੁੱਛੋ ਅਸੂਲ ਦੀਨ ਹੈ ਕਿਆ ਕਿਆ ਰਸੂਲ ਸੇ ਪੁੱਛੋ رسول پاک کی عظمت اصول سے پوچھو مہربانی سر جی 70 تے میں جڑے دو پڑھیاں 17 دو رہ گئی ہیں زبان چپ کوئی نہ راسی ہاتھ تلے کوئی نہ راسی سادات دا مجمع ملے سارے بلا غور نال گل سنائے موبائل بند کر موبائل بند اوئے ہوئے اصول دین ہے کیا کیا رسول سے پوچھو رسول پاک کی عظمت اصول سے پوچھو کبھی کسی کو جو لکھنا پڑے رضی اللہ یہ لفظ لکھنے سے پہلے بطول سے پوچھو ہاتھ بلند کر کے نعرہ ہے اصول سے پوچھو کبھی کسی کو جو لکھنا پڑے رضی اللہ یہ لفظ لکھنے سے پہلے بطول سے پوچھو پیشانی پہ بوسا گلے
گلے سے لگ سن کے جو نام علی شاد ہوا کرتے ہیں اور دشمن حیدر کرار سے بچو ایسے جیسے بھیگے ہوئے کلتے سے بچا کرتے ہیں دشمن حیدر کرار سے بچو ایسے جیسے بھیگے ہوئے کتے سے بچا کرتے ہیں ایک سلوات پڑھو بلند آواز چلو مزین بھائی ہے نا دیا مت میں کتا پڑھتا موالی موالی منتظر ہے منتظر تشریف لے آئے زیر اور زبر دا فرق سبحان اللہ موالی منتظر ہے منتظر تشریف لے آئے الہی شجر عصمت کا ثمر تشریف لے آئے کتابیں سنواوا اکتری والے کتابیں پڑھائی اکتری دا مجمع نہیں انگلستان تو لے کے ملتان تک ہر جگہ تے ایک ایک بندہ موجود ہے سر جی رحیم یار خان بھی بندے آئے انگلستان سارا ملتان سارا خانے وار سارا لاہور سارا توجہ ہے ہن ایڈے بڑے مجمع ایڈے خوبصورت مجمع موالی منتظر ہے منتظر تشریف لے آئے الہی شجر عصمت کا ثمر تشریف لے آئے عنایت ان کی آمد میں بس اتنی دیر لگتی ہے ادھر ماں نے کیا سجدہ ادھر تشریف لے آئے ہاتھ بلند کرے سو ہاتھ بلند کرے ہے دری ادھر ماں نے کیا سجدہ ادھر تشریف لے آئے ادھر ماں نے کیا سجدہ ادھر تشریف اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن جو ماں نے دودھ پلایا ہو یا علی کہہ کر علی کے نام بے اختیار بولتا ہے اے تہاڈی سترہ دو سترہ علی دے دشمن واسطے علی کے نام بے اختیار بولتا ہے عرض کر تو اپنے دین کے کانوں میں انگلیاں دے لے علی کے لہجے میں پروردگار بول ہاتھ بلند کر ہے علی کلندر علی علی بابے کا گوہر علی علی تارا کا شوہر علی علی دولت کا مولا علی علی دوسر کا مولا علی علی حیدری
شکل سے ظاہر ہے نیک نام نبل دشمن خدا نے محبوس دا کوئی ایسا طبیعت ہی ایسی بنائی شکل سے ظاہر ہے نیک نام نہ بن امتی نہیں لگتا مجھے امام نہ بن لفظ علی عدد 110 نمبر سال لوڑ عدد 110 علی دے عدد 110 نمک دے عدد 110 اور 70 سنوا تو اپنی شکل سے ظاہر ہے نیک نام نبل تو امتی نہیں لگتا مجھے امام نبل عرض کر نمک کے عدد برابر ہے مکر کے مولا علی سے نمک حرام خود کرنے محنت میری ہے سننا تسے اے خدا اور نبی کا جہاں ذکر ہوگا وہاں ہم پڑھیں گے قصیدہ علی کا Yeah.
دلیل کی چلے گا کلیجا ادھر مولوی زندگی سر جی اللہ تک زندگی دے جنہ بھی لایا نعرہ ماریا اللہ تک بات شاد رکھے خدا اور نبی
اگر ہے تو لاؤ. سر جی میں کچھ داد منگا, میں کیوں نہ داد منگا, میری محنت ہے. سر اگلی سطر سن کے تریجی سطر دے غور کریں, لفظ دے غور کریں. صاحب علی جیسا دنیا میں عابد دکھا, جو بستر پہ سوئے تو خالق یہ کہہ دے بڑا لطف آیا تیری بندگی کا. کلندر بادشاہ انہوں نے پاس رے کے آدھے میں در پہ گیا جگہ ہی نہیں تھی.
گیا میں علی کی گلی کا طبیعت لگی میرے بنا جگ سارے کسی کا پڑھتا رہی دوجا کسی کا شروع تک ضائع نہیں کیتا کسی کا وہ سنو جا ہوں تک سنیا تو ہوئے سارے کو محرم تو نہیں پڑھیا بھی نہیں گزرے محرم کو محرم تو بعد والے کسی دن شروع ہو گئے محرم تو بعد نو نو کام شروع ہو گیا شادی جگ سارے شیعہ شیعہ نے حیدر قرار ساڈے جیا خوش قسمت بندہ دنیا دے خوش قسمت
ਉਹਦਾ ਕਿ ਮੇਰਾ ਪੀਰ ਦੀਵਾਰ ਤੇ ਬਾਦ ਦੀਵਾਰ ਵੱਜ ਪਉਂਦੀ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹਰ ਕਹਿੰਦੇ ਵੱਖਰੇ ਵੱਖਰੇ ਪੀਰ ਉਹਨਾਂ ਦੇ ਵੱਖਰੇ ਵੱਖਰੇ ਕਰਤਵ ਇੱਕ ਮੇਰਾ ਪੀਰ ਇੰਜ ਕਰਦਾ ਹੈ ਮੇਰਾ ਪੀਰ ਇੰਜ ਕਰਦਾ ਹੈ ਫਲਾਣੀ ਮੇਰੇ ਪੀਰ ਇੰਜ ਕੀਤਾ ਫਲਾਂ ਪੀਰ ਮੇਰੇ ਇੰਜ ਕੀਤਾ ਮੈਂ ਆਖਿਆ ਹੈ ਤੇਰੇ ਪੀਰ ਨੇ ਹੱਦ ਚਮਕਾਈ ਹੈ ਜੁਮੇ ਦੀ ਨਮਾਜ਼ ਨੇ ਬੁੱਧ ਨੂੰ ਪੜਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇਹਨੇ ਜ਼ੋਰ ਲਈ ਖੜੇ
یہ طریقہ نہیں. نیاز حسین بول کے داد ریتی کرو, باوے تھوڑی جی بول, بندہ بول پیا کو زید نہیں ہوتی. یہ علی والے کی جگہ ہے, یہ علی بڑی مہربانی. رسول پاک سے لے کر جناب مہدی تک, رسول پاک سے لے کر جناب مہدی تک, یہ وہ ہے جن کا نبی احترام کرتے ہیں, یہ وہ ہے جن کا نبی احترام کرتے ہیں. بڑے زمانے میں بس ایک ہے ابو طالب, جسے ادب سے یہ 14 سلام کرتے ہیں. سیاڑے مومن کو پتہ لگ گیا میں کہ عزت قصیدہ پہ مسلمان موجود ہے علی دے بابے دا او ممنون ہے. جتے جتے کوئی موجود ہے تائی دا پیادن تیری شان بیان نہ کرا علی دا بندے ہوئے رہ سکھاوا میں کوئی حرامی ہاں اندہ نور بنایا اندہ چھاتے اندہ جائے کام خالق اللہ نبی حضرت بغدایا رب جگز دا کرے عطا تو مولوی بے شک فتوے لا ہاتھ بلند کر گئے چیتی
ਠਰਾ ਇਹਦੇ ਨਾਮ ਤੂੰ ਠਰਾ ਇਹਦੇ ਰੁਤਬੇ ਨਾ ਸਾਵਾ ਮੈਂ ਤਾਂ ਜ਼ਰਾ ਵੀ ਨਾ ਡਰਾ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਅਲੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਚ ਨਾ ਬੋਲਣੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਅਲੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਚ ਬੋਲਣੇ ਉਹਨਾਂ ਦਾ ਹੱਕ ਬਣਦਾ ਅਲੀ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਇੱਜ਼ਤ ਡਬਲ ਹੋ ਕੇ ਬੋਲਣ ਮੇਰੇ ਬੰਦੇ ਨਹੀਂ ਬੰਦਾ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਡਰੇ ਬੰਦਾ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਡਰੇ ਕਰਕੇ ਤੰਬਰੇ ਅੱਜ ਮਿੰਬਰ ਤੇ ਮਾਵੇਂ ਤੇ ਸਦਕੇ ਦਾ ਖਾਵੇ ਵਾਲੇ ਇੱਜ਼ਤ ਤੇ ਸ਼ਾਨ ਘਟਾਵੇ ਜੇ ਕਰ ਦਿਲ ਵਿੱਚ ਹੀ ਹੈ ਨਾ ਖਰਚਾ ਕਰਨਾ ਹਜ ਤੇ ਜਾ
ਮੋਲੂ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਗਿਨਾ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ ਬੋਲੇ ਆਏ ਤਾਂ ਮੈਂ ਸ਼ਾਦੀ ਪੜਦਾ ਖੜਾ ਜਨਾਬੇ ਅਬਾਸ ਦੀ ਇਹ ਪਿਛਲੀ ਮਜਲਿਸ ਦੇ ਦਾਦੂ ਆਣੇ ਹੁਣ ਮੈਂ ਪੜਦਾ ਖੜਾ ਅੱਲਾ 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 ਹੂ ਅੱਲਾ ਹੂ ਅੱਲਾ ਹੂ ਸਰ ਜੀ ਤੁਸੀਂ ਬੜੇ ਸਿਆਣੇ ਬੰਦੇ ਹੋ ਬੜੇ ਜ਼ਾਕਰੀ ਦੇ ਇਸ ਵਕਤ ਤੁਸੀਂ ਮੁਕੰਮਲ ਇੱਕ ਬਾਬ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਨਾਂ ਹੈ ਜਨਾਬ ਸਖਲੈਸ ਗੱਲੂ ਸਾਹਿਬ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ ਸਰ ਜੀ ਅਗਰ ਲਫ਼ਜ਼ ਅੱਲਾ ਤਾਂ ਗੱਲ ਵੀ ਤਾਂ ਅੱਲਾ ਨਹੀਂ ਹੋਵੇ ਨਾ ਯਾਰ ਬੋਲੇ ਤੇ ਨਹੀਂ ਵੀ ਯਾਰ Mm-hmm.
ਜਰਾ ਜਲਦੀ ਆਓ ਉਹ ਮੇਰਾ ਬਾਰਵਾ ਮੌਲਾ ਤੁਸਾਂ ਜਲਦੀ ਤਸ਼ਰੀਫ ਕੀਨਾ ਤੁਸਾਂ ਬਹੁਤ ਸਾਰੇ ਕੰਮ ਕਰਨੇ ਬਹੁਤ ਸਾਰੇ ਕੰਮ ਰਹਿ ਗਏ ਕਿਹੜੇ ਕੰਮ ਆਓ ਰਲ ਕੇ ਮੌਲਾ ਕੁਸਰੇ ਨੇ ਤੇ ਆਦੇ ਮੁਦਤਾ ਜਖਮੀ
जिंदगी थोड़ी आई दुख डेर
جناب سجاد فرماوے نا میں کوبے موسم ضعیف کر گئے بھیڑ دے سوال سوال کریا وے ویر شام وچ ہوا نہیں گھلدی آکھیا وے ویر تو امام وے کڈ سا کہ میرے اکبر کو غسل دیتے یا کوئی نہ اللہ لے کے اوی ویر کہ لئی سی وطن تے ویسو سیدا کے آ سارے وجنے تے نہیں وجنا ایک دیاڑے اٹھیے اور روندیے سجادہ دے چپ کروان چپ نسکی بھوکیا منت کی دیے چپ کروان چپ نسکی امام کئی رمز سمجھیے سیدہ دے مسلمانوں میرے نال میری چار سال دی بھیڑ کہہ دے بابے دے سینے دے سمدھی آئی جناب بابا نویا اکبر دے سینے دے سمدھی آئی آج نہ میرا بابا اے نہ میرا اکبر اے آج رو دے چپ نہیں کرے دی اے ظالم عادل سجاد تو جو پیو دا سر مگنے ول چپ کر ویسی غریب دے ہا نہ ہو سی نہ رو سی اللہ جلی آپ کو سکرے خیال چھو سیدہ دے نہ ہو سی نہ رو سی میرے پاس پیو دا سر مل گئے سی مکال مشہور کبھیوں یہ رکھیں چواد ہے مہاری جنر مہاری سدیا کمر سدھی کر کے آکھے آجی عمری مہاری اللہ لے آد یہ سجاد داڑی چٹی ہو گئی سیدہ دے بابا توانی داڑی بھی تو سفید ہو گئی آئی سیدہ دے میں تا اکبر دی برچی چھکی آئی میں تا غازی گلہ دلیتا سجادہ دے بابا تو سا برچی چھکی آئی میں بے غیر تے چمہ ٹر دی ڈٹھیے اور میں پیر دا داج لٹی دا لٹھے اور میں چھوٹی پیر دا دور لہنے لٹھے بابا بابا میں تا دربار ڈٹھیل بابا میں تا بازار ڈٹھیل آ بابے کو مل ہن میرے والد محترم دو گلاں بابا جی انہاں دیاں ہوئی ہیں مل دیاں ای فرمیندیاں سیدہ دے آ بابے کو مل مٹی ٹوٹھیے آ دی بسم اللہ بسم اللہ جی آیا اوے اجڑی دا بابا بسم اللہ جی آیا وے رول گئی دا بابا آدھیے وے بابا آج پرانے ادھار لاوا نیت تیرے سینے تے سمدھی آئے زمین تے سم گئی ہے پیو تے سار سینے تے رکھی پئی ہے آدھی اکی بال میں بٹھڑی ہو گئی ہے اور میں کشی مر دیا جھڑ کے کھا گئی ہے کپیوں ہی رکھ گئی چوال ہے سکینہ میں تیرے کولو کچھ نہیں پوچھدا میں کوئی اور کچھ دسا اے رخسارا تے داغ کہیں نہیں آدھیے وے بابا سارے غم بھول ویسا لیکن اے غم قبر دیا کندا تک نہ بھول سا سیدہ دے کیڑا دکھئی رو کے آدھی علی اکبر دی جاگیر اچ بابا او میں کو شمر تماچے مارے او میں لاش تیری کو ہاتھ لایا میں نے نیلے میری مجلس دنیا لے آدن شیعہ رونے لے شیعہ مر کیوں نہیں میں دے چڑی ٹور گئی ہے او بھی کہے دے پیو دے دی ملن دی دنیا تو ٹور گئی نہیں تو بڑا مسائب ہے اس تو بڑی غربت ہے اس تو بڑی مجبوری ہے چڑی ٹور گئی ہے او بھی کہے دے جائے بھین چامنی ہے او بھی کہے دے اور رون دے کڑے دیا دے کڑے آکھے زخمی بھین کے ہاتھے چمکے میرے کنڈے کٹن والی تور سن پھیڑی پھپیاں کے سنوا کیتا
ਹੈ ਮੇਰੇ ਮੌਲਾ ਸ਼ਾਮ ਹਾਰ ਗਈ ਏ ਇਹਨਾਂ ਜ਼ਾਲਮਾਂ ਦੇ ਪਾਸ ਦੇਖ ਕੇ ਸੈਯਦਾ ਦੇ ਤੂੰ ਸਮਝ ਲੈ ਕਿਤੇ ਮੈਂ ਜ਼ਬਰ ਕਿਤਾ ਤਨ ਯਾਰੇ ਇੱਕ ਗਾਲ ਬਣੇ ਦਰਿਆ ਹੁਣ ਜ਼ਾਲਮ ਮੇਰੇ ਹੱਥ ਖੋਲ ਮੈਂ ਭੇਣ ਦਾ ਮਈਆ ਤਤ ਚਾ ਛੋੜੀ ਤੇ ਸਾਰਾ ਵੇਲ ਯੋ ਸ਼ੇਰ ਪੜਦਾ ਬੀਬੀਰੂ ਬਾਬਾ ਦੀ ਮੈਂ ਗੁਸਲ ਦੀ ਤਿਆਰੀ ਕੀਤੀ ਏ ਮੈਂ ਪੈਰਾਂ ਤੇ ਪਾਣੀ ਪਾਇਆ ਨਹੀਂ ਬੋਲੀ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਸਾਨੂੰ ਤੇ ਪਾਣੀ ਪਾਇਆ ਨਹੀਂ ਬੋਲੀ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਸੀਨੇ ਤੇ ਪਾਣੀ ਪਾਇਆ ਨਹੀਂ ਬੋਲੀ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਮੂੰਹ ਤੇ ਪਾਣੀ ਪਾਵਾਂ ਮਯਤ ਕਮਿਆ ਲਬ ਹਲਨ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਮੂੰਹ ਤੇ ਪਾਣੀ ਮੈਂ ਆਸਾ ਕਰ ਪਾਣੀ ਇਸੇ ਚੋਲੇ ਵਿੱਚ ਮੈਂ ਕੁਦਫਾ ਬਨਨਾ ਨੇ ਕੂੜ ਖਾ